سڀ هڪ جهڙا، سڀ هڪ جهڙا، سڀ هت اهڙا. دا جاني اڄ گهر هلون. لتر کائڻا ٿي ته هل، اڄ توکي ٿيڻو پوندو. جيڪو ٿيو ڏٺو ويندو، هلڻو ته آهي نه هلون. هوڏي ڏس ته دلو اچي ٿو، هن کي منٿ ميڙ ڪيون معنيٰ وٺي هلي. هاڻي هيڏي ڇا ٿا ڪيو هتي؟ اٿو مٿي. اڙي هيڏي هتي ويٺا آهو، هوڏي توهان کي توهان جو پيء ڳوليندو وتو آهي گهٽي گهٽين ۾ ويٺا آهو ڇا؟ اسان گهر ويندا آهيون، اسان کي پيء ماريندو آ. اڳئين ڏينهن به اسان کي پيء بوٽن جي سواگت ڪئي آ. اڙي نڀاڳو توهان کي حق چٽ هڻي ٿو، اهڙا ڪم ڇو ڪندا آهو؟ ٻڪري ڪاهي چور مار ڏي اسان کي. صفا آهيو ئي اهڙا. تڏهن ته دانهن ڏيندو آ توهان جو پيء روز روز مون کي. دلو اسان کي وٺي هل بابا ڏي مهرباني ڪر. وٺي هل. ڇڏيو مون کي. نڀاڳا جلتي ڪر گهوٽ گهوٽان گهوٽ گهوٽان لاتيون ويٺو آهين. استاد گهوٽي گهوٽي ٿڪي پيو آ گهوٽجي ئي نٿي پٿر جي ٺهيل آ الائي ڇا. هڪ ٻاڙ هڪ گهوٽجي نٿي نڀاڳا تون اهڙو ڪو شاگرد ٽڪريو آهين ڪم جو نه ڪا. استاد مان نٿو گهوٽائين پاڻ گهوٽ ڀلا. ڪيستاڻ مان پاڻ ڪيئن ٿو گهٽيان. چال سانول خوش آ ٻيو خير سڀ صحيح ٿي. ها مان خوش آهيان تون پنهنجو حال ٻڌاء تون خوش آهين. مان خوش آ سڀ خير آ منهنجو البم اچي ٿو توکي ڪلام ٻڌايان. نه نه مون کي ڪلام نه ٻڌاء اڳي مٿي ۾ درد آ مان وڃان ٿو دير ٿي ٿئي. بيهه يار بيهه گانو ٻڌ ڪوئي به منهنجو ڪلام ناهي ٻڌندو الائي ڇا مسئلو آ هلون يار. مان پوڙهي عشق ڪيم ته ڇا ٿي پيو. ۽ راجا جي ماء مان کي اڪيلو ڪري وئي. ۽ اڃا ته مان نئون جوان آهيان، اڃا ته شادي ڪندو ٻي. ڇورا صحيح چوندا ها، اچين ته انهن کان مان پڇان. ڪير آڌار ٿي هلائي؟ راجا، پيو ويٺو آ ڪون؟ ويٺو ٿي ويٺو جاني آهي. هل راجا، جتي پئي آ هيٺو کٽ جي. ڇورو جتي جي نالي ڇو پڇين ٿو؟ جيڪي پادر لڳندا پوء. توهان آهيو، اچو اندر. اڙي جاني بابا سڏي ٿس، لڳي ٿو ڪٽيندو. اڙي بم ٿورئي اٿس جو مري وينداسين، پادرا ٽي چار لتر لڳندا ٻيو ڇا. تون ته عادي ٿي ويو آهين لترن جو. مان پادرن جو واء ڪچو آهيان. اڳو تون ٿي پوء هلون. هل ڇا ٿي؟ تون هل اڳو هل. هليا هل مينهن وانگر هلڻ روح نٿو ٿئي ڇا. اچو اچو رڪي ڇو ويا آهو اچو. ابا ماريندي ته نه. اچو ڙي اچو ڪون ماريندم اچو. اچو اچو ويهو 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 ويهو. گهوٽ ويا. آهستي ناهي ويهڻ ايندو. سڀ هڪ جهڙا، سڀ هڪ جهڙا، سڀ هت اهڙا. سڀ هڪ جهڙا، سڀ هڪ جهڙا، سڀ هت اهڙا.